مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک زانتکارے گوشیت، وشدلی مردم ءَ انچو چیز یاد نہ دنت، انچو کہ گم و اندوہ مردم ءَ یاد دئینت۔ وش و سلامت بات۔ یک دانائے گوشیت کہ سوبمند و کامیابیں مردم ءِ ہما چیز کہ آدگہ مردمانی چمانی دیما چہ اندیم و چیر انت، آئی ءِ محنت، آئی ءِ جہد، آئی ءِ کوشست و قربانی انت۔ و ہما چیز کہ مردم وتی چماں چہ چیر و اندیم انت، آئی ءِ بہت و طالع انت۔ ہست و سلامت بات۔ یک شہزانتے گوشیت، سئے چیز مردم ءَ وژنامی و شرپداری ءِ تاج ءَ سرا دنت۔ یکے صبر و اوپار، دومی شیرکنیں زبان، سیمی نرمیں دل مردم ءَ وژنامی و شرپداری ءِ تاج ءَ سرا دنت۔ سلامت بات۔ یک کواسے گوشیت، مئے پہلی لوٹگ ءِ مول و مراد اے نہ انت کہ ما رد بیتگین و آ راست بیتگ۔ پہلی لوٹگ ءِ مول و مراد اش انت کہ ما براتی و سیادی و دوستی ءِ رشتگ ءَ برجاہ دارگ لوٹیں۔ سلامت بات۔